اے ویڈیو چارگ ساری من گوں شما دستبندی کناں، اگاں شمارا مئے کنٹینٹ دوست باں گڑا مئے ویڈیو لائک بکنے اور مئے چینل الم سبسکرائب بکنے، پرچا بازیں مردمے ہستاں کہ مئے ویڈیوزاں چاراں بلے ہاں انگا مئے چینل سبسکرائب نہ کتا، چوکہ شما اسکرین سرا دیست کنے۔ منتواراں شمے، ہر کجائے وش و سلامت بات۔ شمارا اگاں محسوس بیتیں کہ یک مردمے آئیارا لہتے چیزانی خیالداری کنگ لوٹی، گڑا سماج ہر فرد لہتے چیزانی خیالداری کنگ لوٹی۔ اگاں سینٹیمنٹ مسئلہ کیتیں، نوں من دو سوالانی جواب کنگ لوٹی۔ اے سوالانی جواب کنگ رند منی شوق من دستبندی شیں کہ اگاں شمارا ڈاکٹر ناگمان سٹائر یا ہرچی کہ من سرپد بی منی حسابا یا تژن و بچکندی نبشتانک ءِ سرا سوالے ءَ، یا من لہتے ملاہانی ویڈیو اشکتگاں، ما آہانی گپاں اوں جواب کنگ لوٹی، بلے اگاں ترا، تو یک اسٹوڈنٹے ئے، وانندہ ئے، تو جاگہے ءَ ہستے نشتگ ئے، تو کنفیوز ئے کہ ڈاکٹر ناگمان ءَ ای نبشتہ کتا، ناگمان ءِ وڑیں سرپدیں، لائقیں، وانندہ مردمے ءَ ای نبشتہ کتا۔ او ایشی ءَ چہ ڈاکٹر ناگمان ءِ من ءَ اے سمجھا نیاہگا، من سرپد تئی سوال چی ایں؟ اگاں تو لوٹ ئے تئی نام گرگ بہ بی، وتی نام ءَ استیں، بگو آخری نبشتہ بکن کہ منی نام ءَ تو گپت کنے۔ اگاں تو لوٹ ئے کہ تئی نام گرگ مہ بی، ہچ مسئلہ نہ، ہچ جیڑہ نہ، تو ہچ نبشتہ مکن، من سرپد بی کہ تئی نام گرگی نہ۔ لازمی دروگ بندگ من وش نہ بی، من وت سوال جوڑ نہ کئیں۔ نوں من ثبوت واسطہ تئی استیں سوال وت کرا ایر کی کہ باندا روچ یکے بہ بگوشی کہ ہاں، اے سوال و کسا جست نہ کتا، حنیف شریف تو وت بنائینتا، وت بنائینتا۔ نوں ہمے واسطہ من چوشین کی۔ اولی سوال۔ من کہ وہدے جارج کارلین ءَ کہ اے چوشین داتگا، گڑا یک سنگتی ءَ منا نبشتہ کتگا، لائقیں وانندہ سنگتی ءَ نبشتہ کتگا کہ ڈاکٹر ناگمان ءَ را حیال دارگ لوٹی کہ مذہبی سینٹیمنٹ، مذہبی جذبات متاثر باں۔ مئے مردم بایدیں اے چیز ءِ خیالداری ءَ بکناں کہ نبشتہ ءَ ساری چیز ءِ خیالداری ءَ بکناں کہ سک باز مردم نمازیاں، سک باز مردم مسلماناں، اے مئے انسانی حقوق ءِ اوں آرٹیکل نمبر 21 ءِ بارے 22 یا ہمیشیں کہ کسارا اے حق نیستیں کہ دومی مردم ءِ مذہبی جذبات ءَ متاثر بکن۔ نوں ڈاکٹر ناگمان استیں بایدیں دگرے مذہبی جذبات ءَ متاثر کنگ ءَ ساری بجیڑی، بایدیں ہمے آزادی پسند، روشن خیالیں مردم دگرے جذباتانا متاثر کنگ ءَ حیالداری بکناں۔ نوں اے سوال ءَ ما ارزانی ءَ جواب کناں، ارزانی ءَ جواب ایشیں کہ تو مذہب ءَ کش، تو بیا جنین ءَ بزو۔ بلوچ شاعری ءِ توکا جنین ءَ را چے پش گیتکا جنین ءِ؟ کلاسیکل شاعری ءَ بگر دانکہ انوگی شاعری ءَ لنٹ جنین ءَ شما نازین ئے، موداں شما کچ کنے جنین ءِ، ملگوراں شما کچ کنے جنین ءِ، گردن ءَ شما کچ کنے جنین ءِ، گوراں شما استیں کچ کنے کہ بارے دستی پراہاں، دستی پرا نیاں، سرینائی شما کچ کنے۔ نوں جنین بیاہاں باندا روچ بگوشاں کہ بھئی ما کمیونٹی یا ما زانے ایو مئے خلاف ریسزم ایں۔ ما استیں زانے، ما زانے بہائی سامانیاں، ما زانے پس و گوکیاں کہ شما تو اے شاعر تو مئے پشت چے گیتکا؟ تو مئے واسطہ است، ترا کم از کم اے خیالداری کنگ لوٹی، مئے جنینانی سینٹیمنٹ است، ما زانے بکاؤ کے مال ہے۔ تو مارا است پشت، ما ونگا نام نہ گرگوں، شاعر است جہلا رواں، گندتر رواں۔ تو ایشا یلہ دے، ڈاکٹر مالکزئی باندا روچ بیاہاں یا سیاسی بنیادا کہ جارج آرویل ہرچی نبشتہ کتا، کمیونسٹ باندا روچ بیاہاں کہ اے چے بدتمیزی، اے چے بد اخلاقی کہ شما شروع کتا۔ شمارا اگاں سیاسی اختلافے ہستیں، گڑا تو سیاسی اختلافا اے وڑ بیان نہ کنا۔ شما مارا بے عزت کنے، شما مارا ہستیں سور کتا، شما ہستیں مارا ہستیں کچک کتا، شما مارا اسپ کتا۔ او ایشی مقابلہ ہستیں جیولس فیوچک ءِ لٹریچر اگاں تو بیارے دیما، یا ہستیں بورس پیسترانک ءِ لٹریچر ءَ تو بیارے، کینسر وارڈ ءَ تو دیما بیارے، گڑا اودا تو ہستیں مارا کینسر ءِ نادراہ کتا، مارا ذلیل کتا، مارا عذاب کتا۔ کم از کم انسان ءَ را وتی مردمانی سینٹیمنٹ ءِ خیالداری کنگ لوٹی۔ بایدیں شاعر ءَ را جنین ءِ سینٹیمنٹ ءِ خیالداری کنگ لوٹی، بایدیں شاعر ءَ را مذہبی سینٹیمنٹ ءِ خیالداری کنگ لوٹی۔ تو سماجی بنیاد ءَ چیزے ءَ را بدل کنگ لوٹگا ئے، چینج کنگ لوٹگا ئے، یکے کہ ایشی بھی بلوچی کلچر ایں، مئے دود و ربیدگ ایں، مارا انچو سکارینگ بوتا کہ جنین است زندگی ءَ ڈنا در مئے، جنین ءَ انڈائریکٹلی منی گوشگ ءِ مقصد ایش ایں کہ تو لٹریچر ءِ توکا ہر سرنامہ ای کہ چست کنے، اودے لہتین ءِ سینٹیمنٹ متاثر بی، اودے لہتین ءَ اختلاف ہست، اودے لہتین است تئی گوما تپاک نہ کن۔ آودا لہتیں مردمانی کرا اے گنجائش ہستیں کہ من تئی گپا نہ منی۔ اے یک شریں گپے، دنیا توکا، زندگی توکا ہچبر ہچ لٹریچر ہر چیز نبشتہ بکن۔ سعادت حسن منٹو ءِ کول دو ءِ سرا درائیں مردم تپاک۔ سعادت حسن مذہبی مسئلہ نہیں، سعادت حسن منٹو ءِ ٹنڈا گوشت ءَ گوں مردم تپاک۔ سعادت حسن منٹو ءِ بو ءَ گوں مردم تپاک، یا مثال تو عصمت چغتائی ءِ لحاف ءَ گوں مردم تپاک، یا اشیں کہ ڈی ایچ لارنس ءِ لیڈی چٹرلیز لور ءَ گوں مردم تپاک۔ اے مذہب نیا، مذہب نہ بوگ ءَ پد ہوں۔ اے استیں، مثال صورت ایک مشہوریں سٹائر بک استیں کیچ 22۔ کیچ 22 ءَ گوں درائیں مردم تپاک ءَ، درائیں مردم تپاک نیا۔ اے تو تئی اے سوال کہ مردمانی مذہبی سینٹیمنٹ متاثر با، ہر کسی سینٹیمنٹ متاثر با، بلے آ سینٹیمنٹ صحیح ہے یا غلط تھا؟ آ مردم رجعت پسند ہے، بلکہ آ مردم گپا سرپد بوگا نہیں۔ آ جنین بلکہ اے سوچگے کوشش آئیں کہ آ ایک پیور جنونی فیمینسٹ ہے۔ آ بلکہ ایشی ءَ را ہر لحاظ ءَ وتی ذاتی مسئلہ جوڑ کنگا ہے۔ نوں ما اے بحث کناں، رندا اے بحث کناں کہ سینٹیمنٹ استیں متاثر بوگا چی، مئے مراد چی و آزادی رائے چی و چون ایشی ءَ را اپلائی کناں۔ اے سوال من کلمہ جواب کو۔ دومی سوال، اے ملا سلیمان موڈریٹ ملا بحرین ءِ انسٹاگرام ءَ چوشی میں موڈریٹ ملا ہوں، بلے گپاں چی زانگ نبی کہ موڈریٹ ملا ہی۔ آ یک جوابے دن کہ یک سوالے مردمانی کرا ایر کن، بلے اے سوال دگہ سنگتیاں ہوں کتا، بلکہ سنگت لائیو موجود بھی، آ گوشی کہ مارا مردماں گوشتا کہ اللہ ناگمانی نبشتہ، حالانکہ ناگمانی مذہبی نبشتانکے نہیں۔ ما ہمیں گپے کوشش ہوں، سمجھائینگے کوشش ہوں کہ مذہبی نبشتانکے نہیں، مذہبا کو دور دور سے تعلق نہیں ہے۔ اب ملا سلیمان صاحب گوشی کہ مارا مردماں گوشتا کہ وہدے ناگمانی مذہب، ناگمانی مذہب سرا لکھتگیں مضمون ار کہ مذہب سرا نہ لکھتگیں، مذہب سرا لکھتگیں مضمون ارا خدا کہ فرق نہ کپی، شما چیا کوکارا ہے؟ گڑا ملا سلیمان صاحب جواب داں کہ باندرو چکتی مات و گوارا ناگمان اگا ہمیں وڑ بنازینی، شمارا اختلاف بی نبی۔ پدا مرد ور رزلٹ کشی کہ شمارا اختلاف بی۔ اگا ناگمان تی ماتے ناما بگی، اگا ناگمان تی گوارے ناما بگی۔ اے سوال دگہ سنگتی انو انو منا انسٹاگرام ءَ کتا کہ مچو دگہ رنگیا اے پیمے کہ آئی ءِ گوشگ اشیں کہ فکشن ءِ توکا ہرچی بیان بوت نہ کن۔ شما ایشی ءَ را فکشن ءِ ذریعہ جسٹیفائی کنگ ءِ کوشش ءَ، فکشن ءِ توکا ہرچی بیان بوت نہ کن۔ منی جواب ءَ گونڈوارا ایشا کہ فکشن ءِ توکا ہرچی بیان بوت کن، ہرچی۔ گڑا آئی ءِ کاؤنٹر سوال ایشا کہ فکشن ءِ توکا باندا روچ یکے تئی مات و گواراں زاہ بداں، گڑا اجازتے ہستے؟ باندا روچ، آئی نام نہ گپتا، من شار ارزان کنگے کوششی کہیں، ارزان اے پیم کہیں نے کہ مثال صورت باندا روچ فکشن ءِ توکا ناگمان نسیمہ ءَ زاہ بداں، حنیف شریف فکر گنجائش ہستے یا نے؟ نوں منی سوال ءِ جواب، باندا روچ ناگمان حنیف شریف ءِ مات نسیمہ ءَ را فکشن ءِ توکا زاہ بداں گنجائش انت۔ یک رندے پدا ریپیٹ کئی، یک رندے پدا ریپیٹ کئی۔ باندا روچ ناگمان ہمدم، ہمدم کوہنی نام بوتا۔ ڈاکٹر ناگمان فکشن ءِ توکا، لفظ فکشن اگہ موجود ہے، فکشن ءِ توکا نسیمہ ءَ را زاہ دیگ بلوٹی، زاہ دات کاں۔ پرچا؟ وہدے کہ تو لفظ فکشن ءَ مان کنے، ایشی مطلب اے گپ دروگے۔ اے وت گڑیں لفظے۔ اے وت جوڑ کنگ بوتا۔ و تہنا نسیمہ زانے منی ماتے۔ تہنا زانے نسیمہ ای تربت ءَ نشتہ۔ اگاں ناگمان یا لٹریری رائٹر، ہر لٹریری رائٹر یک جنکے زورگائیں و آئی نام نسیمہ ایں و آئی ایج ہرچی بہ بی، چاہے فار ایگزامپل آئی ایج 60 سال ایں۔ آ یک جنکے زورگائیں و آئی ایج 60 سال ایں و آئی چار تربت نہ ایں و آئی سیکشول ڈیزائرانی سرا گپائیں، آئی ہرچ مسئلہ ءِ سرا گپائیں، یا منی دیما بے من نزوریں، منی مات نہ ایں، من آئی ایکسپٹ نہ کی کہ منی مات ایں، پرچا کہ منی مات یک ریئل کریکٹر ایں، ناگمان فکشن کریئیٹ کنگا ایں۔ وہدے کہ ناگمان فکشن کریئیٹ کنگا ایں، منی ماتا گوں آئی تعلق چی؟ منی مات چون ادا فٹ بی؟ اے واسطہ فٹ بی کہ نام نسیمہ ایں؟ اے واسطہ فٹ بی کہ جنین عمر استیں 60 سال ایں، چو نسیمہ مچ ایں، ہزار 60 سال ایں۔ ہاں، کجا نور ما ملا سلیمان صاحب ءَ را گوشگ لوٹیں کہ ڈاکٹر ناگمان نہ، ہر کس اگاں یکی ءِ مات و گوارا زاہ داں قابل مذمت ایں۔ ڈاکٹر ناگمان نہ، ہر کس بگوشی کہ حنیف شریف کہ تربت ءَ نشتا و آئی مات نسیمہ ایں کہ آ تربت ءِ بازاراں آئی مات ءَ را چشو، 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 آ قابل مذمت ایں۔ پرچا کہ فکشن ہی نہیں۔ اے تو سیدھا سیدھا تچک یک مردمی ءِ ناما گرگا ئے، آئی ءِ استیں علاقہ ءَ بیان کنگا ئے، آئی ءِ ریئلٹی ءَ، آئی ءِ ریئلٹی ءَ استیں تو بیان کنگا ئے۔ اے استیں فکشنے نئی، قابل مذمت، کس ءَ را کسے ءَ را زاہ دیگ ءِ حق نیستیں۔ بلے اگاں تئی، ہما وتی مات ءِ نام ءَ گریں، اگاں منی مات نسیمہ ءَ را ہر رائٹر فکشنی کریکٹرے کنگ بلوٹی، آئی ءَ را اجازت ایں۔ آ منی مات ءِ گپاں نہ، ما ایشی ءَ نیمگا نزوری، ما اے بحث ءَ نہ کئیں۔ اگاں ملا سلیمانی زیان ءَ احساس بی کہ کسے ءِ واجہ ہدا، ہمے واجہ ہدا کہ ہماہانی واجہ ہدا ایں، او ڈاکٹر ناگمان ءَ ریئلٹی بیسز ءِ سرا یک مضمونے نبشتہ کتا، و آئی ءِ توکا ریئلٹی بیسزانی سرا، انچو کہ ایتھیسٹ وغیرہ کناں یا ایندگہ مردم وتی یوٹیوب چینلانی توکا کناں، اگاں آیاں اے بنیادا نام گتا، بالکل ڈاکٹر ناگمان ءَ بگوشاں۔ بلے اگاں ڈاکٹر ناگمان فکشن بنیادا یک دگہ موضوعے سرا گپا ایں و آئی ءَ فکشنل کریکٹر کریئیٹ کتا، تو ہوں زانے اے گپ دروگ اں کہ ڈاکٹر ناگمان ءَ لکھتا۔ من ہوں زانی کہ اے گپ دروگ اں کہ ڈاکٹر ناگمان ءَ لکھتا۔ من ہوں زانی کہ واجہ ہدا واٹس ایپی گروپ نہ بنائینی۔ من ہوں زانی کہ واٹس ایپی گروپ ءِ توکا انچو مردم نیا ہاں۔ انڈائریکٹلی ما شما درا زاناں کہ دروگ اں۔ وہدے کہ تو زانے دروگ اں، تو شے وتی خدا ءِ سرا برگا ئے چیا؟ سوال ہمشی نا، مصیبت ہمشی کہ لٹریچر تو کہ نہ زانے، من چے بکی؟ نو مڑا داریں واجہاں و بانکاں، یک رندی پدا من شمارا ارزانی رنگے سمجھانے ءِ کوشش کی کہ فکشن ءِ توکا ہر کسی مات ءِ نام مانی، آئی ءِ مات نہ یا دل ترک مبی۔ فکشن ءِ توکا اگاں ہر کسی گوار ءِ نام مانی، آ دل ترک مبی، آ فکشن ءِ، آ دروگ ءِ، اے مرد ءِ ذہنی اضطراب ایں۔ اے پورا ملا شامیر بوت، نو ما عربی مان کو۔ نو منی انڈائریکٹلی شمارا اے گوشگ ءِ کوشش ایں، سمجھائینگ ءِ کوشش ایں کہ وتی مات و گوارانی سرا بھروسہ بکنے، انچو کہ مارا بھروسہ ایں، وتی ہدا ءِ سرا بھروسہ بکنے۔ او اشیں کہ اگاں کسی ءَ ڈائریکٹ کسی ءَ را زاہی داتا، گپے گوشتا، ہبرے گوشتا، آ دگہ مسئلہ اے۔ بلے اگاں فکشنے گوشتگی، فکشنے لکھتگی، فکشن تو پریشان بوگ نہ لوٹی۔ ہر کسی استے تئی مات گوار محفوظ اں۔ او واجہ ہدا محفوظ ایں۔ تو بے فکر بو۔ تئی فکشن ءِ توکا واجہ ہدا ہر ہچ قسم نقصان نہ بی۔ اگاں نقصان ببوتیں، دنیا و جہان ءِ لٹریچر واجہ ہدا ءِ سرا لکھگ بوتا۔ نو تو ہر کسی اس تکا دعویٰ کنے۔ نو شما برو غالب ءَ برو بکشے بیارے قبرا چی، او ایر پدا بسوچے۔ نی شما دنیا و جہان ءِ شاعراں بیارے بکشے بیائے چہ قبرا چہ بسوچے کہ جہندم سیاہیں استیں فکشنلی شمئے واجہ ہدا زاہ دیگ بوتا، فکشنلی شمئے استیں پیغمبر زاہ دیگ بوتگاں۔ یک بکواسیں کتابے سیٹینک ورسز نام انت، سلمان رشدی ءَ لکھے، ہچ کتابی جندی نہ، لٹریری بنیاد ءَ سکے تھرڈ کلاسیں بکواسیں کتابے، فکشنی گرکیں۔ ہمیشی توکا ایرانی ملا گنوک بوتاں، ایرانی ملاہانی گنوک بوگ چی کتاب ءَ وسرا وا دنیا و جہان ءَ ویلیو رسے، عزت رسے۔ من تنگی تک اے گپ ءِ سرا درد بی کہ پرچہ اے کتاب ءَ را انچو عزت رسے۔ وجہ اش کہ ملا لٹریچر نہ زاناں، انچو کہ ما مثال صورت دین نہ زاناں، مذہب نہ زاناں، ملا لٹریچر نہ زاناں۔ آخری گپ، آخری گپ من شمارا اے سمجھائینگ ءِ کوشش کنگوں کہ اگاں شمارا ہر سوالے ڈاکٹر ناگمان ءِ نبشتانک ءِ درگت ءَ استیں، اگر شمارا ہر سوالے ڈاکٹر ناگمان ءِ